السلام علیکم دوست، میں اتر یوسف بلوت سن دے بجٹ جنم بیا کیا لین کے کریا تگڑا پھٹ وگا تا کون پاکستان دے 14 اگست تے اج تا کو سارے کو لگے نے پایا سپارے دے اکڑے اے سارے بلوت تے کو سارے کو دیکھے نے بڑا کنے میں حال لگ رہے دیکھ دو جڑا اگلے تو کو مول لگے نے کیا تھی لگے اے گدا سر پاکستان دے 14 اگست تے بتا دے صبح سے لے کے شام تک چلتا رہتا ہے یہ نلکا، یہ دیکھنے والا کھیل ہے، دیکھنے والا کمال ہے، دیکھنے والا ایٹم ہے۔ بڑے بڑے سائنسدان لوگ، بڑے بڑے پروفیسر لوگ، بڑے بڑے سمجھدار